مارا بلوچستان نیشنل پارٹی ءَ را یا مارا سنگتاں کہ استیں بلوچستان ءِ وائس سمجھاں، اور ایشی حقیقت ایں۔ ما مروچی تک اسمبلی آنی تہا وتی ذاتی مفاد ءِ گپ نہ جتا، حلقہ ءِ تک محدود نہ بوتگاں، تیوگیں بلوچستان ءِ ہر چی کہ تکلیف مشکل بوتگاں، آوانی سرا گپ جتا۔ ریکوڈک ءِ معاملہ تقریباً 2011 ءَ شہ چلگا انت۔ 2011 ءَ تا مروچی تک چنک حکومت آتا، شما وت صرف نامانش بگرے تو آوانی وزیر اعلیٰ نی شما وت سرپد بیت۔ اے مچانی کوتاہی ءِ وجہ مروچی ریکوڈک تنے حد ءَ سر بوتا۔ باز ہر کس گوشگا انت کہ جی مجھے وزیر اعلیٰ سے اس لیے نکال دیا کہ ریکوڈک کا میں فیصلہ نہیں کر رہا تھا۔ غلط تھا۔ ایشانی جند ءِ غلط پالیسی، غلط وکلا، غلط کہ استیں کہ ما چے گوشے کہ ٹیم ءِ وجہ ءَ یا وتی کیس ءَ را صحیح ڈیفینڈش نہ کو۔ بلوچستان ءِ اے 500 بلین ڈالر ءِ کہ استیں اے سور و زر ءِ کہ استیں ذخیرہ اے کہ استیں انٹرنیشنلی گروی ایر کنگ بو، تو 6 ارب ڈالر ایشی سرا کہ استیں جرمانہ عائد کنگ بو۔ خامی وفاقی حکومت ءِ گیں، چیز کونے صوبائی حکومت ءِ گیں۔ انو کہ ریکوڈک ءِ سرا منی خیال بازیں مردمان شاید اے معلوم نہ ایں۔ ما وائس آف بلوچ ہستوں، لیکن ضروری نہ کہ صرف اسمبلی، ہر کجام روچا ریکوڈک ءِ فیصلہ 2019 بو، ما اولی آرٹیکل لکھت اور ما ہما درائیں خامیانی نشاندہی کو کہ اے فیصلہ ءِ تہا اے خامی اور بلوچ وتی دفاع چون کرت کنا۔ دا ریکوڈک میٹر نون ہم گوگل بکن شما گندتے۔ شاہی پد ریکوڈک ءِ سرا من کہ اسمبلی ءِ تہا قرارداد ءَ آؤ، نون ہم شما گوگل کنیت، یوٹیوب ءِ سرا منی 1.5 گھنٹہ ءِ تقریر ءَ۔ من ریکوڈک ءِ اے ٹو بگر زیڈ آتا کمے کہ انو بریفنگ داتگ، شیشی بہترین بریفنگ ءَ من و 1.5 گھنٹہ سر سرا اسمبلی ءِ تہا توران تفصیل گوشتگاں۔ اے چیز بو، اے چیز بئیگ ءَ انت اور اے چیز بایدیں بئیگ لوٹی۔ انو اسمبلی ءَ را بریفنگ اش کہ داتگ ات، چار مارا و معلوم نہ ات کہ اچانک ریکوڈک ءِ مسئلہ کئے یا گوادر ءِ تہا وڑیں دھرنا، حساب کتاب، اے درائیں مسئلہ ہنا 3 سال مسلسل، 4 سال ما مخلوق کستے چست کنگ ءَ اتاں۔ ما سفر ءَ شتوں، ما 1.5 ءَ، تو اے دوران ءَ یقیناً پریس ءِ گونا، میڈیا ءِ گونا یا اے بریفنگ ءَ ما وت نہ نشتہ تو مئے سنگت نشتہ تاں۔ انو چار مئے سیدھا سادہ موقف ہمیش ایں، بلوچستان نیشنل پارٹی ءِ مئے درائینانی موقف ایں۔ ملکیت، حق ملکیت ءِ گپ ما ہمیشہ جتا، ساحل و وسائل ءِ۔ حق ملکیت 50% ءَ کم بوت نہ کن۔ اگر تو گسے مالک ئے، اگر تو تئی پرسنٹ 50 کم آ، تو مالک نہ ئے، تو پارٹنر ئے۔ مالک ہمائیں کہ 60% آ۔ اگر ما آئین ءِ تہا، قانون ءِ تہا، سور، زر، قدرتی وسائل اے یک علاقہ ئے گا، باندے روچا ما گوادر پورٹ ءِ خاطر پرچے گوشگیں کہ اس کی حق ملکیت ہمیں دی جائے۔ حق ملکیت ءِ تصور شہ 50% ءَ برز شروع بی۔ 50% شیئرز پارٹنرشپ آ مئے بہ بی، ٹیکس شاہی جتا ایں، ٹیکس ہر مردم ادا کئے، رائلٹی، ٹیکس اور اے چیز کہ استیں، اے سیپریٹ آں۔ ایشانا باید جتا مئے انچ چون یک کن کجام وقتا کہ ہر کس کی چیزے در کن، آئی سرا ٹیکس حکومت پاکستان سگریٹ ءِ سرا گی، تمباک ءِ سرا گی، ناسے سرا گی، بورے سرا گی، روگن ءِ سرا گی، آ وہ ٹیکس ہر کس ہر چیزے کہ ہا ٹیکس انچیں چیزیں کہ آ پدا ڈسٹریبیوٹ باں صوبہ نہ رساں فیڈرل آنا۔ تو ریکوڈک ءِ معاملہ ءِ تہا اے وقتا کہ شموچم واضح موقف ایں بلوچستان نیشنل پارٹی ءِ گے۔ 3 سال ءِ تہا اسمبلی ءَ کم ءَ چر مئے مصیبت ایش ایں کہ بازیں معاملات ءَ مخلوق کہ استیں باز چو ٹنل ویژن ءَ آوانی۔ یک دم یک ایشوے کہ چست بی بس ہمائی سر فوکس کناں۔ اے 3، 4 سال ءِ تہا کہ ہرچی کہ گپ بوتگ، محنت بوتگ، رائٹنگز بوتگ، آرٹیکل بوتگ، ما تقریباً 6، 7 سال اے معاملہ چونیں ریکوڈک و کسی ذہن ءَ و گمان ءِ تہا نہ۔ تو اے سلسلہ ءَ ما ہر وقت اے مسئلہ را چست کرتا۔ ہنو 18 تاریخ ءَ اجلاس کہ بئیگ ءَ ایں، اودا دوارگ ما موجودہ حکومت ءَ آوانا کہ استیں کوشش کنگ کنونس کنگا اور فیڈرل گورنمنٹ اگر زور زبردستی ہم کنگا ایں، آئرا ہم زور زبردستی اجازت نہ دیاں کہ آ ٹیکنیکل بنیاد ءِ سرا یا تو بلوچستان ءِ حق ملکیت ءَ تصور بکن کہ آ 50% ءَ زیادہ ایں۔ ہمے بنیاد ءَ ریکوڈک پرچے کہ سیٹلمنٹ کہ آلریڈی نوں بوتا یا International Centre for Settlement of Investment Dispute ءَ گوشاں ایکسڈ، آئی یک فیصلہ داتا 2019۔ نوں آ فیصلہ کہ استیں وڑے نہ وڑے عمل درآمد کنگی بی، غلطی ما نہ کرتا، غلطی سرے حکومتاں کرتا۔ تو انشاءاللہ اے شمارا یقین بہ بی کہ انچو کہ ما ہر وقت بلوچستان ءِ دراہیں معاملاتانی تہا ساحل و وسائل ءِ گپ جتا، انو ہم 18، 19 تاریخ ءَ پد ایشی سرا اسپیشلی ما قراردادے کاراں، ایشی دراہیں ٹیکنیکل پوائنٹانی سرا گپ جناں، صوبائی حکومت ءَ را کہ استیں ما قائل کناں کہ انشاءاللہ کہ آ بلوچستان ءِ کیسا کہ استیں گوں فیڈرل گورنمنٹ ءَ حق ملکیت ءِ بنیاد ءَ کانسٹیٹیوشن ءِ آرٹیکل 172(3) ءِ تحت چست کن۔ اور آئی تہ ما وت سرا ہم گوشتگ ات کہ اگر حکومت بلوچستان ءِ گپ زورگ نہ بو، ما زاناں کہ اگر حکومت بلوچستان اش تک کمی کوتاہی باید مکن، اے خاطر کہ مارا سر جام کمال ءِ سرا تحفظات ہمیشہ آتت کہ آئی ہر چیز چیر ادا۔ اے حکومت ءِ سرا ہمینکس ما امید کناں کہ چیزاں کمے واضح کن بوت کن، اگر ایشی طاقت اختیار انت کنی تو وتی دستا بکشی۔ ما زاناں کہ صوبائی حکومت بلوچستان پاکستان ءِ اے سیاسی نظام ءِ تہا صوبائی حکومت ءَ کسیں بلائیں نوں طاقتے نے، بازیں دگہ طاقت ہستن کہ اے معاملاتاں طے کناں۔ لیکن بحیثیت بلوچستان ءِ وارث، بلوچستان نیشنل پارٹی، آئی قائد، آئی سنگت، ما کہ ہستیں بلوچستان ریکوڈک سمیت گوادر پورٹ، ساحل وسائل، اے زمینانی سرا، اے مچانی سرا مئے موقف کلیئر بوتا۔ مروچی مخلوق گوشی کہ جی بلوچستان نیشنل پارٹی ادا کہ باڑ جنگ بوگا ات، گوادر ءَ وختا کہ ہون رچگا ات، گوادر ءَ ہمے چیک پوسٹانی خلافا، ٹرالرانی خلافا، ٹرالر بھگاؤ، چولہا جلاؤ، اے درائیں تحریک، اے درائیں شعور، اے مخلوق ءِ تہ اے گپ، اے فکر کئے آورت؟ اے بلوچستان نیشنل پارٹی ءِ فکر دئیگ بوتگ۔ مروچی اگر ہمے فکر ءِ بنیاد ءَ مخلوق منظم بی، آ دگہ گپ ءِ جاگہ اگر بوت کہ بازیں سیاسی تحریکانی تہا یا جماعتانی تہا باز جاگہ اگر ما موجود نہ باں، لیکن من اے گوشین کہ مارا فخر حاصل ایں کہ مروچی بلوچستان ءِ تہا اے سیاسی شعور زانت ما داتگ کہ ما وتی علاقانی تہا چیک پوسٹ غلط تاں قانونی۔ 2006 ءَ بلوچستان کمیٹی ءِ تہا اختر جان کہ 2 سال جیل بو، پنجرہ ءِ تہا بند کنگ بو۔ 2004 ءِ کمیٹی ءَ انو شما گوگل کنے، دگہ مردم مئے بلوچ باز وانندہ نہ انت، ما آوانا ملامت نہ کنین، لیکن کم از کم تعلیم یافتہ انت طبقہ ءَ معلوم بہ بی کہ چیک پوسٹانی خلاف ءَ مروچی یونیورسٹی جوڑ بوتگ انت، کیڈٹ کالج جوڑ بئیگا انت، یا مخلوق ءَ را کم و باز ریلیف کہ رسگا انت، اے درائیں ثمرات انت بلوچستان نیشنل پارٹی مئے ہمے جدوجہدانی۔ تو نون ہم مخلوق تسلی بکا کہ انشاءاللہ چاہے چیک پوسٹ بہ باں، چاہے گوادر ءِ کہ ہستیں حق حقوق بہ باں، آئی ساحل ءِ تحفظ بہ بی، غیر قانونی ٹرالنگ بہ بنت، ریکوڈک ءِ مسئلہ بہ بی، بلوچستان نیشنل پارٹی واحد امید انت۔ اور بلوچستان نیشنل پارٹی سنگت ما کہ ہستیں، و اگر مخلوق مارا عزت داتن، خطاب داتا دے وائس آف بلوچستان یا بلوچ ءِ، اے منی وعدہ، مخلوق ءَ را من ناامید نہ کناں، انشاءاللہ ایشرا برقرار داراں۔